السلام علیکم، وش اتکے۔ مرچی من شمارا پری ایکلیمشیا بیماری ءِ باریگا گوشاں، جو کہ کچھ جنینانی توکا بی اور حمل ءِ دوران کچھ جنینانی توکا نہ بیتی۔ اے بیماری تقریباً 100 جنینانی توکا بی اور ایشی ءَ باز خطرناک علامات بینت اور باز توکا نہ باں۔ اے بلڈ پریشر ءَ چہ ظاہر بیتے، یعنی بلڈ پریشر چیک کنائینگ ضروری استیں حمل ءِ توکا۔ پری ایکلیمشیا ءِ شناخت اے پیم بی کہ 5 ماہ ءِ توکا ایشی بلڈ پریشر اچانک برز بی اور اگر جنین بی پی باز بی تو ہیلتھ سینٹر ءَ چہ وتی چیک اپ ضرور بکروائینی اور چکے پیدا بیگ ءِ ٹائما وتی ہسپتال ءِ ناما بلکھوائینی۔ مرچیگی ویڈیو ءِ توکا من شمارا پری ایکلیمشیا ءِ باریگا کچھ بیماریاں چہ آگاہ کنگ لوٹاں کہ ایشی ءَ چہ چو بچگ بیگ لازمی استیں۔ پری ایکلیمشیا ءِ توکا اصل بیماری ءِ وجہ کسا معلوم نہ ایں۔ اے پیم ایشی وجہ کچھ استے کہ اچانک مثلاً تئی وزن 90 یا 80 کلو ءَ چہ زیادہ، پہلا بار ترا حمل بیگ، مات یا گوارانی توکا پیسرا چہ ایکلیمشیا اگر بیتا بی حمل ءِ دوران، عمر 35 سال ءَ چہ زیادہ بی، پہلا حمل ءِ توکا بی، پری ایکلیمشیا اگر ترا بیتا بی اور جڑوا چک بی، گردہ یا شوگر بیماری بی۔ ایشی توکا چک کمزور پیدا بی، وقتا چہ پیسرا پیدا بی اور لاپے توکا چک وفات بیت کت کنتے۔ جنینانا پری ایکلیمشیا چہ خطرہ باز بیتے۔ چند جنینانی توکا بلڈ پریشر ایشی توکا ایکلیمشیا زیادہ بیتے۔ اگر کسی توکا بلڈ پریشر ہستیں۔ اے جنینانا بیہوش کن، اگر پری ایکلیمشیا توکا، تئی لاپ پری توکا اگر ترا پری ایکلیمشیا بی تو ایشی توکا علامات اشاں کہ تو بیہوش بئے، بلڈ پریشر بڑی، جھٹکا باز خطرناک حالت توکا بی اور اے حالت توکا جلد سے جلد تر اسپتال ءَ روگ لوٹی۔ اور آئی ءَ چہ بعد ایشی ءَ چہ اگر ہما جنین جو آئی ءِ وزن تقریباً 40 یا 45 ءَ چہ کم بی، آئی ءِ وزن ضروری ہستے کہ بہ بڑی اور حمل ءِ دوران وتی بلڈ پریشر ءَ وتی علاج ءَ نارمل ہاسپٹل ءَ چہ بکنوائینیتے حمل ءِ توکا۔ اور ڈاکٹر ہمے وجہ ءَ چہ گوشی کہ شمارا جب بھی حمل ٹہری تو 6 ہفتگ یا 4 ہفتگ ءِ توکا وتی چیک اپ ءَ لازم ہسپتال ءَ چہ بکنائینے، وتی بی پی ءَ چیک کروائینے تاں اور آرام بکنے تاکہ شمے لاپ پری توکا کوئی پیچیدگیاں مہ بیتیں۔ ہمے وجہ ایں کہ ڈاکٹر شمارا گوشی وتی چیک اپ ءَ ہر ماہ بکنوائینے تاں۔ اے ویڈیو ءِ توکا شمارا ما ایکلیمشیا ءِ باریگا گوشت۔ اگر دیما بھی شما ایشی توکا اے دگہ معلومات حاصل کنگ لوٹتاں، شما مارا کمنٹس بکنے اور کشا مئے شنتے بیل داتا آئی ءَ پریس بکنے تاں اور باقی ویڈیو ءِ باریگا ما شمارا آگاہ کت کنیں۔ اے ویڈیو مئے پسند ات تو مارا ضرور کمنٹس بکنے تاں۔ السلام علیکم۔